مريد بي ادبي ڪري مرشد جي ته فيض ڪٿان ملندو؟ دنيا به تباهه ته آخرت به تباهه. فيض وارن جون نشانيون ئي پڌريون اٿو. سبحان الله. مريد کڻي ڪيڏو به ڇو نه هجي ۽ جيڪڏهن ڦٽ ۾ آيو ته اڳيون پويون نور چٽ. پير سائين کي عرض ڪيوسين مريد وڌي سگهي ٿو؟ ڏسي تخت واري کي ڳالهه اها ڏکي لڳي پاڻ ناراض ٿيا. پاڻ ان کي مثال سان ٻڌايو. پاڻ ان کي فرمايو ادا ٻڌ مئل گدڙ مئل گدڙ جبل جي چوٽيء جي مٿان نظر اچي. متان سمجهين ته ڪو پاڻ ويو هوندو. پاڻ نه ويو هوندو، ڪنهن شينهن جو اڇلايل هوندو. ڀلا اهڙو مريد جيڪو پاڻ کي سمجهي ته مون ۾ هاڻي ڪا وڏي ڪا يا ڪرامت اچي وئي آ، هاڻي مان سائينء کان به اڳتي هان، مرشد کان به مان اڳتي هان، هاڻي مون وارو فيض وري ڏاڍو ٿي ويو آ. عيسي فرمايو، اهو مئل گدڙ اٿئي، هاڻي اهو مئل گدڙ، اهو گدڙ وانگي اٿئي. سبحان الله. اهو بي فيض مريد گدڙ جهڙو اٿئي، جيڪو چئي ٿو هاڻي مان وڌي ويو آهيان، هاڻي مرشد پوئتي مان اڳتي، هاڻي مون وارو پيو فيض اڳتي هلي، هاڻي مان بس اڳتي سر آهيان. پاڻ فرمائن ٿا، اهو مئل گدڙ اٿئي، پر هن مئل گدڙ کي متان ائين سمجهين ته ڪو مٿي ويو هوندو، گدڙ ۾ ڪهڙي همت ٿيندي جو جبل تي چڙهي، اهو مئل گدڙ به توکي نظر ايندو ته ڪنهن شينهن جو اڇلايل. سبحان الله. بيشڪ. سوچ ڪري ڏسو اوهين جي سالڪو، پير پڳارو آ ملڪ جو مالڪ. سبحان الله. جيڪو ڀڄي ٿو ان کي ڀڄڻ ڏيو. صحيح ڳالهه آهي. ڀڄڻ ڏيو ان کي، ڀڄي ٿو ڀڄڻ ڏيو. سهرو دياري کي هڪڙي چيس پيو سائين مريد ٿيو هو. چيس اجازت آهي مان ڪنهن ٻئي جو هٿ وٺان. پاڻ فرمايو تو جيڪو اسان سان نڪاح ٿوري ٿيل آ. مرضي اٿئي. تنهنجي مرضي آ. جاڏي وڻئي تاڏي رخ ڪر. منهنجا ادا درگاهه کي پرواهه ئي ڪانهي ڪا. پيسي کي پرواهه ئي ڪانهي ڪا. پنهنجي ايمان جو خير گهرون، ادب سان رهون ته اسان جو ايمان سلامت رهي. ادب سان رهون ته اسان جي دنيا به ٺهي، قبر به اسان جي ٺهي، آخرت به اسان جي ٺهي. ائين نه ٿئي جو سڀاڻي اڳتي هلي مياري ٿيون ته توهان منهن پنهنجو ڪيئن موڙي ڇڏيو هو. خدا اهڙي بي ادبيء کان اسان کي پناهه عطا فرمائي. چئو آمين.